پهريون پهريون نمبر محبوب جي ميلاد تي محبوب جي آمد جي خوشيء تي ها ها ناراض ٿيو هو ته شيطان ناراض ٿيو هو ماڏي ڏس ماڏي جيڪو مصطفيٰ جي ميلاد تي خوش نه ٿئي ان کي ائين سمجهه ته هي شيطان آ هي شيطان جو يار آ شيطان جو پوئلڳ آ ۽ ٻيو مصطفيٰ جي ميلاد تي ڪير خوش ناهي ٿيندو جيڪو منافق هوندو آ او منهنجا سهڻا الله توهان کي خوش ڪري الله توهان جا ٻيڙا پار فرمائي برابر غربت وارا ڏينهن هلن ٿا فصل پوئتي آ متان توکي عقل چوي ته هن سال ميلاد نه ڪندس فصل ڪونهي قرضائي ٿي ويو آهيان او منهنجا سهڻا ٻانهون ٿو ٻڌانء منٿ ٿو ڪيانء خدا جي واسطي عقل جو چوڻ نه وٺجان عشق جو چوڻ وٺجان منهنجو مرشد قمبر وارو سهڻو سردار فرمائيندو هو فقير او جيڪڏهن غريب آهيو وصيت ناهي گهر ۾ جيڪو ٻچڙن سان کائيندا هو گهر ۾ جيڪو ٻچڙن سان کائيندا هو جيڪڏهن توکان ٻيو ڪجهه نه به ٿئي پاڻيء جو گلاس ڀري ان گلاس ۾ کنڊ چپٽي وجهي ڪري اهو پاڻيء جو گلاس ميلاد جي نيت ڪري پاڻ پي اهو پيئڻ اهو پيئڻ به الله ۽ الله جي رسول وٽ قبول ٿيندو اهو ميلاد به الله تنهنجو قبول فرمائيندو.